اڳي به مان توهان کي ٻڌايو مان الائي ٻڌو هو الائي نه. مان جنهن موٽر سائيڪل تي هوندم 20 سال مان موٽر سائيڪل ڪائي پوري سنڌ جو چڪر موٽر سائيڪل تي. جواني به هئي. موٽر سائيڪل جو ٽائر هڪڙي هنڌ پنچر بابا مرشدن جي گاڏي به پنچر ٿيندي اٿو مدار چئي ٿو مرشد پاڻ ئي پاڻ ئي نه انهن جون به گاڏيون پنچر ٿينديون. مرشد به خدا جي آڏو محتاج آ. خدا اهڙو طريقو ڪري ڇڏيو آ جو مرشد محتاج. مرشد جي جسم تي ڪپڙا جيڪي هوندا آهن اهو درزي سبندو آ. مرشد ڪپڙو ته ڪير ڀلو وٺي ڏيندو پر اهو درزيء جو محتاج. ور جي مرشد گاڏيء تي چڙهي پنڌ پنڌ نه هلندو، اڏري نه ويندو، گاڏيء جو محتاج، سڀئي ائين محتاج. ٽائر پنچر ٿي پيو موٽر سائيڪل جو، مان ٽائرن واري وٽ ويم، هن کي چيم ته ادا هي ٽائر ڳنڍ تڪڙ ۾ مون کي ڪاڏي وڃڻو آ. هن وري مون کي موڙو رکي ڏنو. هينئن جو نظر ڪيم ته هڪڙو ماڻهو کٽ تي ويٺو هو، ڀلي رلي پٿاريل هئي، ڏاڙهي ڪوڙ هيو، ٻيا هيٺ ويٺا پنج ڇهه ماڻهو. پوء مان چيم ته شايد ڪو سيد آ، تنهن جي ڪري مان وري هلي ويم. مان چيو هاڻي اخلاقن آيو به آهيان، ويٺا آهن گڏ. السلام عليڪم ڪري هٿ ڏنم. هن وعليڪم السلام چيو. مان هٿ ڏنم، سائين خوش آهيو به خير. هن به خوش خيرعافيت ڪئي. ماڻهو هيٺ جيڪي ويٺا اهي به مليا. هر ڪو چپ ٿي ويو. مان وڃي ڪري وري موڙي تي ويٺم. هاڻي هو ٻيا هيٺ ويٺا، مرشد کٽ تي، مان وڃي موڙي تي. ته اها مان سمجهيم ته مرشد سائين کي ڳالهه نه وڻي ته ٻيا ملان وري موڙي تي اچي ويهي رهيو. هاڻي مان پنهنجي مجبوريء ۾ موٽر سائيڪل جو ٽائر جيستائين نه لهي. هاڻي وقت مان پنهنجي منهن سان ڏٺم سائين ٽيڏي اک سان ته همراهه کي ڳالهه نه وڻي پر هل ٺيڪ آهي منهنجو ڪهڙو ڪم هل بابا. پوء هن کي چيم دادا همت ڪر. چي ها سائين. هن وري خوش خيرآباد ڪئي سائين ڪاڏي ٿا وڃو ڪيئن ٿا ڪيو. هن ائين شروع ڪيو. ٽائرن واري سڃاڻندو هو. اڃا ائين چپ ڪئي سي ته ان مرشد ڳالهايو سيد چي مولوي صاحب سوال پڇائين ڪاوڙبين ته نه؟ مان چيو کونس ڪري ٿو پر رک الله تي کونس ڪري ٿو. مان چيو ڪاوڙبو به نه، نه ڪاوڙبو. مان چيو سائين حڪم ڪيو. چي مولوي صاحب ٽيليويزن ڏسندو آهين؟ مان چيو يار سوال هن جو ٽيليويزن سان ڪهڙو واسطو؟ يا ته ڪنهن هوٽل تي ڪاٿي ويٺا آهيون ڪا ماني کاڌي آ چانهه پيتي آ هن ڏٺو آ اڄ ماڻهن جي منهن تي پڇي ٿو ته ملان ٽيليويزن جو پڇندومانس ته نه ڪندو پوء چوندومانس ته هتي جو ويٺي آهين هوٽل تي. مان چيو متان ائين هجي يار وري ڪوچ ۾ متان چڙهندا آهيون ته ڪوچ ۾ به تڏهن نيون ٽي ويون هيون متو متان چئي ته سائين فلاڻي ڏينهن وڃون پيا سفر تي ته ٽي وي ڏسو پيا ڪوچ ۾ لڳل هئي. مان چيو هن جو ڪهڙو ڪم هوندو جو پڇي ٿو ٽيليويزن. مان چپ ڪري چيومانس ها مان ڏسندو آهيان. چي ڏسندا هوندا. چي ته انهي ۾ بانگ ايندي آهي اها ٻڌي اٿو؟ مان چيو ها بانگ ٻڌي آهي. چي بانگ کان پوء دعا گهرندا آهن اها ٻڌي اٿو؟ مان چيو ها دعا ٻڌي اٿم. چي انهي دعا ۾ چوندا آهن ته الله اسان جي محمد ڪريم کي مقام محمود ڏي. الله اسان جي محمد ڪريم کي مقام محمود ڏي. مان ته ائين چوندو آهيان ته جيڪر سر کڻي ٽيليويزن کي ئي ڀڃان. مان چيم الائي بانگ تي ڪاوڙيل آ، دعا تي ڪاوڙيل آ ڇا؟ مان کي ٿورڙو پريشاني ٿي. مان چيو سائين الائي ڇو؟ چيائين اسان ڪير ٿيندا آهيون جو اسان الله کي سفارش ڪيون ته اسان جي محمد ڪريم کي مقام محمود ڏي. نبي سائين اسان جي سفارش ڪري يا اسان الله کي ڪيون؟ مان چيو الله اڪبر هن ويچاري جو ايڏهن خيال هيو. مان ته ٻئي پاسي ڏي پئي سوچيم ته هتي ڇا هن جو مقصد هوندو. پوء مان چپ ڪيم. مان چپ ڪري مان چيومانس سائين توهان صلات پڙهندا آهيو؟ ته مان کي چيائين ڇو نه پڙهندو آهيان؟ مان چيو نه پڙهڻ جي ڳالهه مان پڇان ٿو توهان کي صلات پڙهڻ ايندي آ؟ چي ها ايندي آ. مان چيو ڀلا پڙهي ٻڌايو. چي نه پڙهڻ ايندي. مان چيو سائين مان نه جي ڳالهه نه ٿو ڪيان مان پڇان ٿو. جي توهان پڇو مان چي اللهم صل الله محمد وآل محمد. پوء مان چيو سائين انهي جي معنيٰ جي خبر اٿو ته ان جي معنيٰ ڇا آهي؟ اها ئي معنيٰ اٿو جيڪي هو ڪندا هئا. هو ته چوندا آهن اي الله اسان جا الله اسان جي محمد ڪريم کي مقام محمود ڏي. هتي تون به اها ئي ڳالهه ٿو ڪرين اي الله اسان جا الله اسان جي محمد ڪريم تي رحمت نازل فرماء ان جي اولاد تي. هتي به ته تون اها ئي ڳالهه ٿو ڪرين. تون ڪير ٿيندو آهين جو الله کي چوين ٿو اي الله اي اسان جا الله اسان جي محمد ڪريم تي رحمت نازل فرماء. چپ ڪيائين. سو مسئلو چوڻ جو مقصد اهو آ ته ٻئي تي ٽوڪ ڪرڻ کان اڳ ۾ پاڻ کي ٿورڙو ڏسي ماڻهو ته مون ۾ دم ڪيترو آ. پوء ٻئي کي چئون ته ادا جيڪڏهن منهنجو ئي حال پورو هجي ته پوء ٻئي کي ڇا چئجي؟ ها ڀا ٻئي کي ڇا چئبو؟ الله کان دعا ٿو ڪيان ته الله تعاليٰ شال سمجهه عطا فرمائي. يار اهي ڳالهيون انهي جي ڪري مان ڪندو آهيان ته من ڪنهن جي نه ڪنهن جي ذهن تي اچي.